احنا تربية صح منه بنرجع ترى، ومن يشوف نفسه على الصاحب حيخسر صاحبه. تذكر زمان حين قلت لي حبي وصل حد الجنان، وقتها أقسمت لي إنك عتغمرني حنان. تذكر زمان حين قلت لي حبي وصل حد الجنان، وقتها أقسمت لي إنك عتغمرني حنان، وإني أنا لك وأنت لي وما يفارقنا الزمان، وإني أنا لك وأنت لي وما يفارقنا الزمان. تذكر زمان حين قلت لي حبي وصل حد الجنان. بحر الصعب يا صاحبي ما يوم بارجع سراب، والبحر لا قد هاج كلن باين الجه قاربه. من حين عرفت الناس خيم في وسط قلبي ضباب، وكل ما اذكر صديقي دمع عيني ساكبه. من كنت انا بالامس ظله فوق راسك اصحاب اليوم قده رجال قد يده في تعصر شاربه. واليوم سنه ما اشتقت لي ولا سألت جافلان، ولا اتصال سويت لي غريب كيف الحب ها. واليوم سنه ما اشتقت لي ولا سألت جافلان، ولا اتصال سويت لي غريب كيف الحب هان. من بعد ما سارت غلي وكنت في قلبي مصان، من بعد ما سارت غلي وكنت في قلبي مصان. تذكر زمان أن قلت لي حبي وصل حتى الجنان. قولوا لمن قد حس نفسه سبع في وادي الدعاء، واصبح وسط غابه مهمش وضعها مش عاجبه. له صوت مزعج بس لكن في فمه ما شفتنا، كلا ولا يزعل اذا خصمه مشى من جانبه. جينا نشوف السبع هذا من قرب وانه غراب، وصل الغرب يبقى غرب مهما يلحوت حاجبه، والسبع يبقى سبع ما همه مجاميع الكلاب. لاقد غزايا تزيد تلاقي له مخالب لاهبه، درب الوفا من باب ودروب الخيانه الف باب، والحر يختار الطريق دي يعجبه ويناسبه. ما انا من الاصحاب واطباع البشر عندي كتاب، ناجح في المليون واحد والبقيه راسبه. من كان وفي موفي معه لو باطر لجله رقع، واسير واحرك لاجله الف قوه ضاربه، وافزع معه واكون درعه في ذهابه والاياب، واكون انا قيده اذا صارت بقاعه جاذبه. الآن بس أثبت لي أن الغلط حب الجمال، وأنا بحبك مبتلي قد غرني قول اللسان. الآن بس أثبت لي أن الغلط حب الجمال، وأنا بحبك مبتلي قد غرني قول اللسان. صدقت ما قد قلت لي وبالأخير الغش بان، صدقت ما قد قلت لي وبالأخير الغش بان. تذكر زمان إن قلت لي بوصول حتى الجنان. بعض البشر تسمع كلامه يا حجاب الله، لا تعرفه وقت الله الله لو ما حد جاربه. ومن في الدنيا يعيش ولا فهم ضرب الحساب، ما يستطيع يمشي قدم إلا بآلة حاسبة. كل البشر ما في حدا إلا وقد أخطأ وصاب، والحر من قاس في حاله وجبه من سالبه. مسكين من قدم ملفه بين الأصحاب النساء، ولا فهم شرح المعلم أو فهم من طالبه، أو مثل ما جندي دليل اسمه في الجبهة مصاب. مشكف ولا حارب وهمه بس يوصل راتبه. ما بين حمران العيون يحرم عليها الاكتراء. إن الوفاء يشتي رجال تفتك لها حامده. قال الفتى البداع كلمة قلتها من عاب عاب. بحر الرجال جف هاجس وسط جسمي كاتبه. قولوا لمن عاده جواب يفعل من الآن انسحاب. وقبل ما يحضر عدوه ينتبه من صاحبه.